ناظرين سينيئر سياستدان سيد خادم علي شاهه نواب شبير چانڊيو جي امڙ ۽ نواب سردار خان چانڊيو جي ڏاڏي جي لاڏاڻي تي تعزيت ڪئي آهي. سينيئر سياستدان ۽ اڳوڻي M N A Syed Khadim Ali Shah Qambar پهچي P P M P A Nawab Sardar Khan Chandio سان سندس ڏاڏي جي لاڏاڻي تي تعزيت ڪئي. سيد خادم علي شاهه سردار خان چانڊيو سان ڏاڏي جي لاڏاڻي تي ڏک جو اظهار ڪندي مرحومه جي مغفرت لاء دعا گهري. ان موقعي تي شهيد اسراڻ ۽ ٻيا اڳواڻ پڻ موجود هئا. ناظرين توهان کي هڪ دفعو ٻيهر ٻڌائيندا هلون ته سينيئر سياستدان سيد خادم علي شاهه نواب شبير چانڊيو جي امڙ ۽ نواب سردار خان چانڊيو جي ڏاڏي جي لاڏاڻي تي تعزيت ڪئي آهي. سينيئر سياستدان ۽ اڳوڻي M N A Syed Khadim Ali Shah Qambar پهچي P P M P A Nawab Sardar Khan Chandio سان سندس ڏاڏي جي لاڏاڻي تي تعزيت ڪئي. سيد خادم علي شاهه سردار خان چانڊيو سان ڏاڏي جي لاڏاڻي تي ڏک جو اظهار ڪندي مرحومه جي مغفرت لاء دعا گهري. ان موقعي تي شهيد اسراڻ ۽ ٻيا اڳواڻ پڻ موجود هئا.